زوج فلون تنخمم كونطونا خير. مرحبا يسون، السلام عليكم. تيريم كنت فغام لا كوتيديان نيميرو 373 نورمالمون. La situation, le flou continue et نسيت شحال ويا كيني نهضر تفلس توجور نتعاود توجور et ça se confirme de jour en jour. اين اكو نخمم من زمرتني نخمم ونسعر لا سيرتيتود ونسوريا فلاس فينالمون لدي طروي تربعت الله جياسكا. دونك كنت ثلاث لايك كيما تابوني مال لاشين ساكيد نهضر في الدانيير زانفو ولا كنت نهضر قبل نبداو ايفيدامون اللي قد نهضر في كوسيلي بوعاليه الناس ساكي لوبيراسيون نس يقدر ريوسين لوبيراسيون ريوسيت. دونك on lui souhaite un rétablissement le plus rapide possible et le retour le plus rapide possible à l'éterrain. Et تربعت الله جياسكا دايرين الهان مليح صافي لونطون que ça dure l'opération et finalement l'opération se trouve avec succès. C'est quelque chose de très bien pour la santé aux joueurs et justement pour l'aspect mental aux joueurs parce que nous allons souffrir مليح et c'est un poids qui se laisse apparaître تقيم la rééducation الناس تقيم le retour sur le terrain. Ça va prendre du temps, des tours à la semaine, des tours à la semaine, 3 mois, c'est, je pense que, vers 4 mois, vers 5 mois, si ça se passe le plus vite possible, mais ça durera le plus vite possible, ou dès la en tout cas, une certaine partie de la saison, qui que tu la GSK, et qui, zayn ilhan, مليح. ثورات نظرة في فين نظرة في البروشان ماتش نظرة في لا سيتوياسيون لا جي اس كا. لا جي اس كا كونفينين هكا تزرام دوبوي لاريفينس غير ثمورثنا الجزائر et un confinement qui est obligatoire, tu peux pas l'éviter. نهضروا في la venue les pays en l'Afrique du Sud la nouvelle variante اللي تكمل confiné mais la GSK même si نزرا باللي le match sera reporté c'est des matchs de championnat et la GSK où je pense il y a eu une mauvaise gestion et l'affaire à Guinée c'est de pas choisir un complexe sportif même si tu es confiné mais tu es مرضى s'entraîner نوالا نشتاقين نوالا l'épidémie تمزورتنا الكوفيد même si بالو يحفز كومبليتمون نوالا شفا كنت ترفع في لا GSK نهضر كان هذاك نصحوا يرى لوروب عندنا لي مويان قيم كذا كذا مورثنا la Covid مزورهم يتحفز مي غانيو لي شامبيونات لي جوار تكملين نتونطرينين نشفا لي ديكلاراسيون نوضول فيك لان بريباراتور فيزيك وساني يدي هضرنا في لونطرينمون بار فيزيو كونفيرونس لي كود لي جوار يقلن ميم خامن نسن ميم عند تيلين وثني تكملين تبريبارين ميم خدمن الحوايج لي بلو سامبل دان بوين دو فيون لا بريباراسيون فيزيك ذاكيني انت ولي بلي يا با دونطرينمون سوا ذاكيني اون بو كومبروندر نزمر نكون نفهم ويجي لي جوار يدواني لا كوب د لا كاف لي جوار كي سون كاليفي د لا كاف و تونطرينين انا باسكو كونفينين باسكو زمرنا بون نزمر ميم سي كاينه جو بونس كيلان يخدم انا تخدمت ميم كونفيني ليا دي شوز ا بريباري فيزيكمون بري اسك خدمت نخدمنا راه جو بونس هكا شويه نوض دي كونفيرمي بلوس نخدمنا راه مي لان خيلا لي جوار كي سون با كاليفي د لا كوب دو لا كاف beaucoup de joueurs où ils veulent s'entraîner à la même ils disent donc il y a un certain problème, il y a un certain décalage. Donc oui dès qu'ils disent ils s'entraîner il y a pas de préparateur physique نهضر في l'affaire نين كامل بوجنا ني قروحن il est pas remplacé par un préparateur physique donc مد وذي لاني راكب لا كيف نزمر نفهموا s'entraîner staff ni sont confinés mais ويجيني يقلنوا كواليفينا راه يخلى يتسنى on sait نزماد سيتي 5 6 7 joueurs 8 joueurs يتلعبن ريغوليرمون شامبيونات سي سا لو بلو سوربرون دي يكسوها من اكثر سي كما تولي يراطاك باغ اكزومبل ساعه 2 3 جوار بن ساحه منصوري يثلماس تسعيد اوقاسي تسعيد حراق تسعيد يلا ديفونس تسعيد قتال تسعيد دوخات بوكو جوار ودنا لافريك اليوم عند لان لي جوار كاين يغرو تونطرينينا وذاك يتيزوزو parce qu'il n'y a pas de préparateur physique, parce qu'il n'y a pas de planning d'entraînement, et Wageni, c'est la mauvaise gestion. Il faudra de communiquer la page de la GSK
déjà on va on le remercie متر من communiqué Guinée ça c'est déjà une حاجة تم زولوث mais ما نغرا communiqué Guinée نفهم سنة الشغل qui vont nous confirmer إني لا نتخمم depuis شحال هي Guinée يعني نقارا شحال هي Guinée même si on حوايج جرا la confirmation à Guinée mais c'est bien de faire la confirmation à Guinée sur communiqué Guinée الحاجة تم زولوث c'est que ما نغرا communiqué Guinée أنا في بلي la direction actuelle de la GSK fait le confinement à Guinée et les joueurs qui sont pas préparés physiquement à l'event. Bon, à Guinée, on a tout raflé, on a dit oui, il y a des gens qui mais c'était 7 joueurs ou s'entraînent même nous voilà, on a dans les matchs de championnat et les matchs de championnat tu vois lire Ben Saha, tu vois lire Mansouri, tu vois lire Harag, tu vois lire voilà des jeux تلعب avec Rome, tu vois les Doha وإذا كنت تنطرين وإذا تلعبني شامبيونات وإذا كانوا تنطرين تيجي زوج تنطرين على روتاني دونك ثقيني زمان نفهم الناس إذا ثيد نعود باش كنا خطي فو ريبيتي زمان نفهم لا سيتوياسيون ديال لوتيل كي سون كونفيني لي جوار لي ستاف مي زمان نفهم لي جوار يتيرين او كونفينينا راه وتونطرينينا راه وخدمنا راه دي زونطرينمون tous les clubs du monde c'est comme ça les joueurs هذه l'entraînement hein ça c'est tout à fait logique ان les clubs ساعه 15 20 لي انترناسيونال ما راولاش 20 لي انترناسيونال اللي تيرين لي زونطرينمون ولا زونطرينينا تسالي دي لا ريزيرف اي غير دايله بنشلوش ندلن لي جوارني لا ريزيرف ندلن زرا باللي خليك روحان غنبان كاينين الحاجه نظن مي ما نكمل مليح لو كومونيكي et c'est là que ça devient intéressant Guinée ça devient très intéressant c'est que le communiqué la direction actuelle et le communiqué ماشي كي تدي قران الا ديال communiqué la direction actuelle demande l'intervention les hautes sphères de l'état et de voilà indirectement et même directement et tout citer de communiquer c'est l'intervention du président de la République pour l'affaire à Guinée le confinement même si un petit peu là mais tous les clubs sont confinés hein Cristiano Ronaldo Maduro le Guinée il est confiné hein. Ça c'est un truc sanitaire ماشي شيء décidé وشوي زمان le confinement nécessaire mais pour intervenir dans la situation précaire du club كي كتوا كتبدينا la situation précaire du club il قد تخشمن قد intervenir l'état le problème à Guinée كايني كان الدنيا يوث الحاجه باسكو كاين اون بو مو طاكسي اون مو طاكسي جو مون فو على كل حال قرا داين تخمم ما قرا داين توالي غير تو سكو جو دي لي فيريفي لي كونفيرمي باسكو داين كان ما ينفع غير صح اكاين كل ديسكوسيون كي قلان سور ليكس ديريكسيون سيتي وسعري دريمن ودبوير دريمن ميم سي ما نولي لي بيلون في بلي بوندي دريمن مي اينو دبوير دريمن لي جوار سون با بايي. Et il y a quoi déclaré la direction actuelle à sa tête le président du conseil d'administration M. Yazidi Richen il n'est مادة شان كداوي غير مادة وان شاكا بلون ادخل سونطار دو فورماسيون لا بروميير انينو لي جوار كنخلصها ثورة اون دوموند لانترفونسيون دو ليتا دونك اكن ثيد نقاب دو بيش حلو الا يونس شدير دونك سواء كوني نهفل فوالا سواء كوني نهفل d'imaginer les déclarations d'imaginer la propagande qui تواخذ من sur la somme sociale ديك شمل يزيدي ريشن جياسكا et social ديك شمل les nouveaux personnels وين le club soit صح il y a quelqu'un qui ment donc ثورة merci d'être il y aura des interventions à Redron prochainement au sein du club au sein du conseil d'administration du club et il y aura un changement où parce qu'il n'y aura pas d'intervention de l'État ou d'intervenir à l'État parce qu'il faut savoir que la GSK est touchée à la crise économique bien sûr touché mais la GSK c'est pas le seul club qui touche à la crise économique le Mouloudia il est touché des rentes le Stif touché encore pire que la GSK tous les clubs de première deuxième division c'est un deux clubs ça a que des problèmes financiers ça a que des problèmes économiques donc خدمنا لا يكشيني المزيان دسنا كيتسلكين كشيني ce n'est pas possible donc le problème الناس يدا شحال يقيني ونتعاود يدا شحال يقيني le problème c'est un problème de fond c'est un problème d'argent voilà c'est un problème d'argent ذي مني ولاش donc
il faut savoir كدي فايونا كاين غير دريمان ناس غير دريمان وفهمها مثلا كاين ثورة ما الكونسيل دادمينستراسيون غينيا على تيتينس مسيو يزيد ريشان ادي يهضر ما يسعى دريمان ما يسعى لي فون ريغال دريمان اتديني مو يسعى لي فون دريمان صافي سكي ديف باسكو يساد ليدي بلي يسعى دريمان يلا د لارجون جو دوت با بلي يسعى نو يسعى له هضر غير في شغل غيني يمكن بلي اون ا بوزوان دو ريبونس باسكو لا جاسكو نيغسي دسميد السما كيدفع توك لي بوليميك كاكو سما كيد ما سمي قال ملال نهضر فلاس ند جاسكو الحويره سوا مان يجي اسكو لو بروبليم سي كو لي كونتين سون اي دونك بيسك كلشي حبس لا جاسكو الزميرات كيما كيقول زميرات يريحو سوا مان دونك الا عرف ذا يدير داكشي يدري من ميم سي و تغال انت لي زاكسيون يدري منيس دونك هادو غال انت اللي دات نمشيو غال انت اللي دات يدري منو كيكش من ديال لا جاسكا ميما غال انت اللي دات نزرب بلي ستان سيستيم فينونسي سوشو الحون لي كلوب نهضر فلاس شحال يبرد نقلقنا دي بدل با سير دو كالك دون مانيير بلي ما تقدر دري منا كيني زمر تريكبير ذا ثوره زمر تريكبير باسكو ساعد لي دوكيومون ساعد تو فا ريكوبيري يدري مني كلشي تو ماركا مي مرمي يفو سافوار لا رونطابيليتي لي كلوب ماك دونك سيتي ان باري وين يسعني دري من ناد بلي لا نرغاشي يلقى وزميراتي ديال وزميراتي يخلص با كاين وين يغرو يجيراري مليار داخل اسكي لا يونا كثوره كي سان ديسبري ديال كاع كي 10 مليار كي قال داخل الكلوب ما ويشي شاد يربح يعني دونك انو غالا لو بلو غرو بروبليم سي لاق اون اوفرتور دو كابيتال يلاق لي بيلون تواخذ من دي الديبي الا فان لا سي بي ا باش هادي فانا كيدري من هادي فان كلشي دي فانا شحال يسوى الكلوب باقي شحال يسوى الكلوب باقي شحال يخدم الكابيتال كومبلين لا جي اس كا شحال تسوى باش اباري تيزمن داكشي من دي زانفيستيسور ديني داكشي من هذا وين هادو غال ماجوريتير جيرين الكلوب ديكشي ميوني سايدري من هادي هو الكلوب تيجيري ابري نهضر فو بالون هذيك فوت مسخره كاينه هذيك فوت لي ديسكوسيون كون على المانا مي طونك الكابيتال يغلق وين كيقار ماجوريتير لا ميريال الفرانك وين كيقار سعر دري من ابري سعره شو تا كتمسخره كي باش سي سورياليست دون ان كلوب كام لا جي اس كا سي كوميم سورياليست voilà لكن نزمر الدنيا après évidemment la première discussion également c'est de faire des entraînements au moment où on fait se concentrer la GSK c'est d'essayer de planifier les entraînements et oui il est déjà confiné mais certainement et oui il est نتجوزو et oui il est وسعنا la relation avec la coupe de la CAF et oui ذاك يغرو s'entraîner là après tu هذه في الشامبيونان ولا الشامبيونان في بلاد ذاك هاري 11 ماشي ذاك يديروها لي كوب دافريك alors que ذاك كوب دافريك il a plus de temps de jeu il y a un problème quelque part voilà دايق نقار voilà هذا ما كان والله نقول ندير نقيم تدير هنا تنمير ثنون ورتم ليليت